دما خوش ببینرین هجای رو 16 چله 2023 روزان جروجا سه شمی بویر رو گشتن سرکین کدنا و روزه ده قومینه امی حول بدن جوار دنوا بلتنا داویر روزه ده بشکش بکن. بری جارکن دما خوش ببینرین هجا ایریشن داگرکریا دولتا ترکیه لدیجی چافکانی جیانی ین گلی حرمی دوام دکه داگرکریا دولتا ترکیه به مردمان آخوا بین سازیا حرمی دکه آرمانج گلک سازی جبر ایریشن هوانج خدمت درکتنه بیتری 2 میلیون و نیف ولاتی بی آف الکتریک سوتمنی و نانمانه. دولتا ترکا هوب به همو آواین ایریشان بخوازا گلین هرمی قربکه و بده کوچ برکرنه. جبیستوسی کانونا 2023 به ایریشن ندیجی بنسازیا خلکین هرمی نهاتن راوستاندنه. ایروژی ایریشن دولتا ترکا داگرکر و چتین وی هبونه. ناوند راگهاندنی یا مجلس سالشکریا من بجیر راگهاند کو دولتا ترکا داگرکر و چتین وی گندین کانتونا من بجی توباران کرنه. ده توباران ده گند فارات دندنیه امعدسه سیدا قرطویران یان لی و عریمه هاتن هدف کرنه. داگرکران ده بشف جیهامان گند توباران کربونه. جبر بمب بارانا لدیجی چافکان ین هرمی زرارکی مزن گیشت بنسازی و پرانیاوی ایدیج خدمت درکتنه. بالافرین دولتا ترکا داگرکر 14 چلیه آشخانه گل خیرات الباشور نافچه عموده بمباران کره. او آشخانه لحرم دویمین آشخانه هریم زنا و پیدوی آرزا کانتونا جزیره و بشکی کانتونا دیرا زوری پیدا دکره. لیجبر بمبارانا دولتا ترکا داگرکر آشخانه واسیا یک باندور لهل براندنانان کره. نتنی او هروها خلکین کانتونا جزیره به الکتریک آب و گاز هاتن هشتن. ده انجام ایریشن دولتا ترکا داگرکرین لسر بنسازی و سازین خدمت ده 2 میلیون و نیف شینین کانتونا جزیره به کهربه جیران الکتریک آب گاز و مازوت هاتن هشتن. درباره ایریشاندن ناوندارا گاندنی یا هزین آسایش شابا کروشلات سوریه دا خویانک دا. ناونده گوت بمبردومان و هدف گرتنا سیستماتیک داگرکریا ترکی یا لسر ناوندین خدمت گذاری و جیانی دوامه. دوه بشف ارتشا ترکا داگرکر به بالافرین شر جارکی دن منشآت گاز و الکتریکی یا سویدیه بزیده تری ده روکتان کره هدف و منشآت به تمامی جکار درکت. ناوند دیارکر کو ارتشا ترکا داگرکر به دهان گندین سویلان ین من بجو کوبانی جی توباران کرنه. تنی ده هفته و 2 ساعتان ده دولتا ترکا داگرکر 8 ناوند بمبا و توباران کرنه. ده ایریشان ده 7 ولاتی بریندار بون بنسازی هرمی سازین خدمت گذاری جی خدمتی درکتنه. بله هر شب دنجی استاسیونا غاز و الکتریکی یا سویدی با آرمانجا ایریشین بالافرین شریین داگرکریا دولتا ترکیه پشت ایریش استاسیون هما به تمامی جی خدمت درکت
نوچاگانما جوانا جمعه او هاوری قمروان لوران چولو لستاسیون روشا داویا جسوجن دولتا ترکیه لسر بنسازیا حرمی بیک آنینه بلگه کرن و رادکینن. اف استاسیون سوئدیه یکو مزنترین استاسیون غاز و کهربیه دکوه 25 کیلومتریان باشوری باجار دیرکه ده. دو بشنوی سرکه نکو غاز و کهربیه. اف در تایبتی جی جه کهربیه. بینرین هیجا دوه درنگی شبی. 5 خط سرکه کلوه داره کهربه ده هرم باکور و روشلات سوری بگشتی هر 5 خط نوی سرکه جالیه بالافرین شرین داگرکریا ترکیه و بمباران بون. ده انجام ده نها هرم باکور و روشلات سوری به کهربه مایا. ده 2022 انده و ده 2023 و وای ده 2024 انده جی جارکدین داگرکریا ترکیه استاسیون اکو مزنترین و گرنگترین استاسیون لهرم باکور روشلات سوری بمباران دیکه دوان ایریشن خود راست راست شافکانی جیانه بنسازی و دورین کو دکوین خدمتا وی گلیده بمباران دیکه اف بشا دویمین یا استاسیون سوئدیه کو بشا غازه تایبک هند بینن داگرکریا ترکیه لوی داره سه تانگن غازه ین سرکه کو غازه ددن هریم باکور روشلات سوری بگشتی او بمباران کرن به بالافرین شر لکلکوه تایبتی جی تانگن سولویت کو ماده که وکه بنزینه یا هر دو تانگ جی جالی داگرکریا ترکیه و هاتن بمباران کرن ایدی ده انجام ده او استاسیون غازه جی جسادی صد جی خدمت درکتیا و ایدی غاز لحریم باکور روشلات سوری نما پیدا به ولی هر دولت ترکیه کرد وان ایریشن خود همه جبو زیانه گهاندنا پیدوین جیانه و بنسازی حرم هر تشتی دیگه یک جه ناوندین سوتمنیه ین بوین آرمانج ایریشان ناوندا طفل یا صافی کرنا سوتمنیه بو اف ناوند لحرما کوچراتان یا دیری که دیگه و جبر ایریش 16 مصفایه او لستاسیون یا تلف یا صافی کرنا سوتمنیه جین ویران بویه. داگرکریا ترک شوا چارده چله اف دور به 10 جاران بمباران کر دنجاما وی بمباران ده وکه دیمن ده جخویه 16 مصفایه کو لوی حقلی لوی دوره به تمامی هاتنا ویران کرن لالیه کی دنجی خزانن مازوتا خام کو پشتی ته صافی کرن خزانن بنزین غازه به تمامی هاتنا ویران کرن زرار مزن لناوندا طفلة یا صافی کرنا سوتمنیه لکوچراتا دیری که بونه چمکی اوجی بو آرمانجا بومبین بالافرین دولتا ترک 16 مصفاین لفر توویران بونه هر مصفایه که 7,000 لتر سوتمنیه خام هلتانی و تجبر ایریشه 1,120,000 لتر سوتمنی بین رخجو دبویا نفتی سرکه لفی خاله دبوين مازوت غاز وبنزينة تفي فلتر مازوتي وسي ترانسين كهرباء بالتمامي ويرانبون بفي غواي مازوت وكهرباء لسرنه باجار 2032 دقندان قطبو غازا اير بي جي اعمالانجي نماتي بيدا كرن لگوری برپرسان جسدی نوت جوی مصفای زیان دیتیا و چاکرن آویجی در فتن گل لکی مزن دخوازه. پشتی مصفای عوده طفله تکانه مصفای الهرم دخبتی. لبی مصفای روزانه 600 حتی 7,000 لتر مازوت 10,000 لتر بنزین و 100,000 لتر غاز دهاته البراندن. مصفای جبو کانتونا جزیره 120 ميجاوات كهرباء جي پیدا دکر لی پشتی بمبارانه 1 ميجاوات جي نماده ده. لهرمی ایریشن دولت ترکیه دایر که راستی برتکن تونتین ایروژی لگل دورین هرمی به چارکین جدا
ایریش هاتن شرمزار کرن خلک حریم برسوا دولت ترکیه داگیرکردان و وها گوتن امی قتل همبری وان ایریشین ترسونک لواس نبن. بوان چالاکی و پیامان خلک هرم برتک و نرازیبونین خو لدجی ایریشن دولت ترکا داگرکر نشاندان خلکین تلکوچر لدجی ایریشان مشیان هر سال تلحمیسه نکمی اتلکوچره بو خلکین تلحمیسه اشکره کرن کو اول همبری حموها في پیمان کرومت و ناسنامه وان دگه ارمانج لبرخوا بدن رجابا بالروح بالدم نفديك عجلا اف درجی شدادیه خلک شدادی اشکره کرن کو اول رخ قصده برسوا گونجاو بدن داگر کران خلک عینهی سایجی لدجی ایریشان لقادان بون هروها لدجی ایریشان چالاکیین کونی پاراستنا دسکتیان جی هاتم ودان شنی نافچه اگرگه لگه لبن کونی پاراستنه کن شهيد ريبري تكوشينا منا ساغن دلما يعني ديروكي دجي هل تشت لبن کون ده اندامی مجلس مالباتی شهیدان آگرگه لگه محمد جمیل جی گوت ام تسلیم نابن سرکفتن دی پارامه به به همان دخوازی خلک چلاغا کن بدان خلک چلاغا پولیتیکا دولتا ترکا داگرکری آقرکرن و تونکرن شرمزار کر لنافچه تربسپیه جی چالاکیه که لبر آواهی شارداری گلا نافچه هاتل بارخستن خلکین تربسپیه برخودانا گریلا لدیجی داگرکران سلاف کرن لنافچه عمود جی کون لقادا جنا آزاد هاد ودان اندامی یکیتیا روشنبیران آکانتونا جزیره بشیر مل نواف لدیجی ایریشان بانگا هفگرتن برخودانه و پاراستنا دسکفتین شورشه کر و هنکی ام وان چند سالاجی ام بطعم آزادی حسیانن جایی کو ام و چه جهانی و طعمهانی بدن حمو در دور دوست و مروفین خواه کو امان داخلن وان قادا ما اف کلک بگود خود کرتن مطلقا و دکتاتور ورن رو خاندن بمینن دو خشید وکیوشین حال سر اکرانان دبینن بینرین هجا د وان کلیانده ارتشا دولت ترکیه قرکر و جتین و گوندین سخنه که یه نافچا شیراوی یا عفرین هاتی داگر کرن آرمانجا ایریشین خو او خاله که هیزن حکمت شامی یا لگوند کرنا آرمانجا ایریشین خو دنوا نوچین من داویا روشه دشی آگاهیم برفرهترین سر ایریشا قرکر یا داگر کریا دولت ترکی ورنجی امی بو بینرین هجا را پار ببین لینها ام به نوچا خویا دریزی ده دوام بکن لدجی ایریشین دولت ترکیه داگر کر ایرو لچار باجاران کونا چالکیین کانتونا جزیره کونی پاراستنی هاته وگرتن لقامشتوجی چالکیا کند ساعتین صبحی ده دست بیکر کسین بجداری چالکی بون به پیاما ام دکارن به هر تشتی بجین لنکارن به ولاد بجین دنگ خوا بلند کرن دناو حفتي ودو ساعتين درباس بويدا دولة ترك آداگر كر حيشتي دفر لهرمي بومب باران كر ستاسيون غاز الكتريك آف و ناوندين خزمت گزاريه لدجي وان ايرشان خلق هريما باكور روشلات سوري روجانه لقادانن ایروژی 16 چلیه لچار باجارین کانتونا جزیره کونه پاراستنی هاتن وگرتن
لقامشلو عموده گرکلگه و دیرکه چالاکین کون دست بکر. خلکن هریم بگوتنا تشتا گرینگ پاراستن و مایینا لسر آخیه پیامن خورتان. برا الريخي برا الكهرباء برا الآب برا البترول الكود وخازي الريخي برا الريخي هم كانن بفقط شيئان بكن إيرو دبردا بس أما إيرو أمبير رومات وبكرامات هم نكارن شيئان بكن وردغان كان زانه إرادة منطقة كرد حتى كيش درجة هم تجاري هم كيمايا ناكشنن هم تجاري نادرسن وردغان إيرو ندعوا روجاباتني دكي ایرو دعوا دولت کو عثمانیت کے دعوا سلیمانیت کے دعوا کرکوکیت کے دعوا شنگالیت کے چالاکی القامشلو بدروشما گلن سوری داگرکریا عثمانیان قبول ناکه هات دست بکرن جساعت سبهی و بسدان خلکن قامشلو سازی و ریخستنان بری خدانا کونه چالاکیه ده چالاکیه ده لسرناوی پیده تفدمه کنگراستار و مجلس مالباتن شهیدان اخافتن هاتن کرن. الإيريش نخوازكو ربد يخواسر بالباجوية السياسية يا سوريا لودا تشيكري شبالكو أقوله هيز أقوله قوات بيبا توشار سريني بشاكبه خلکن هریم دستکفتین شهیدین خواه و شورش روش آوا ببر خدانا لقادان دپاریزن. بگوتنا ام دکارن به هر تشت بمینن لی نکارن به ولات بمینن برسوا هری خورد لدجی داگر کریه ددن. اردوغان چقاس هجومی ما بکه او قاسیم خورد بن او قاسیم هفدود گرن او قاسیم به هر دا خواب گریدای دمینن او قاسیم به شهید خواب گریدای دمینن چقاس تام بود تو بالمخه امه به کهربا بن امه به آب بن امه به نام بن امه خوالات خواب خون امه به سرکفن اردوغان چبک چنکه داوی سرکفتن امه اردوغان جپایمان امه چفاکی دترسه شباولا هجومی مدکه چالاکیا کو جوی سبهدا دست بکریه ساعت سسیان بدا خویانیه که بداوی بو. لدیجی ایریشن کرکر او پاراستنا دستکفتیان لحرمی چالاکین جور به جور هاتبون لدارخستن لقامشتو سویسی پارتیین سیاسی بانگا هفگرتن ایلی کرن لباجار او نافچین دنجی داخلانی او حلوستا گله بون. لسرانسری باکور روشلات سوریه لدیجی ایریشن ویرانکرنه ین لسر حرمی تینه کرن گل قادانن. به ارمانجه سیوسی پارتیین سیاسی ین لحرمی تکلداری ایریشن دولتا ترک داخویانی اگدان او ها گودن. دولتا ترکیه اشکره و لبرچاوین تواهی جیهانی ناوندن خدمت گزاری و بنسازیه دکه ارمانج. ام بانگ لگل خودکن کل دجی وان ایریشان هفگرتی بن و ریل داگر کریه کنو بگرن. یکی دیا کتکارین حسه که جی داخویانی اگدا و گود. لهمبر وان ایریشان و حمو پلانین قریش امی بسکنن و ریندن پیک آنینا خیال عثمانیانو على منشآتنا الخدمية والمدنية وكما ندين الصمت الدولي حيال ذلك كادروين بيجيشكي لعفرين وشهبا يجي وها آنين زمان ام وقت پسپورن بشا تندرستی وان ایریشان وان ایریشن هوانا و لدیجی نرخ و رگازن اخلاقی بتوندی شرمزار دکن سازیین جواکی این حلب جی دیار کرن کو ترکیه ارمانج دکه خلک هرمی بدا کوچ بر کرن و داگر کریه کنو پیک بینه على اقليم شمالي وشرق سوريا من خلال استهداف القاطنين فيها لتاخين شيخ مقصود واشرفيه جي مجلس تندرستيه داخويانيه قدا وايريشن هوفانا شرمزار كر الفاشل التركي والمتكررة في هذه الفترة على إقليم شمال وشرق يكيتيا جود كارين رقا يجي وهاغوت اف ايريش باندوريا ويلا حمو قادين جياني هي وتركيا بزانبون وهادكه ومنظمات البيئة ومنظمات المعنية بالغطاء النباتي والرفق بالحياة هروها كورديناسيونا بارتيان سياسي للرقا يجي ايريش بداخويانيه كي شرمزار كرو وها اني زمان تركيا دخوازه داعش جنوب زندي بك واراميا الهرمتك ببه الاعتداءات حتى بلغ ذروة اعلان الحرب الشاملة حيث مجلس مالبات الشهيدان اتبقى يجي بياما بلند كرنا قصة كوشيني لهمبري ريشاندا سياستها الوحشية المتكررة تستمر في
لمن بجيجي بهمان ارمانجي سازيين جواكا سيفيل ومجلس مالبات الشهيدان داخوياني دان وبتندي ايريش شرمزار كرن الدماء منذ مئات السنين ما يقوم به دولة الاحتلال التركي لداخوياني عند هات قوتن امي دسكتين شورش اخوه جهر جورا ايريشان بباريزن ایریشن داگیرکریا دولت ترکیه هشت کل هرمی لف و تفجرا شانین جتین داعش جی پیش بکوه و صبح ایریشک مشکل لدجی زندان سینایی لباجار حزکی یا گرتگین جتین داعش لینه بک خط جتین داعش حول دان لگرتگی هبرافن هیزن سوریا دموکراتیک قصد دیار کرن کو ایریش لسر بشا اشبل خلافه یا گردین جتین داعش بک هاتی او دنجام ایریش ده هجمارکت جته به سویکی بریندار بو قصدی دازانین کو به وی ایرشره بدهان جتین داعش هودان برافن لجبر تفدیرین اولهی ین قصدی و آسایش اف هولدان هاتیه پوچ کرن. ریوبریا ناوندار راگهاندنی یا قصدی فرهاد شامی تکلداری بویری آگاهی دا تلویزیون امرونهای تیوی او هاگود. چند روش هلبت ام راستیوان هولدانتین هم ل حبس الصناعة چتين داعش هلبت هولدانيوان تفجريني هبو همان دميده لقامبا هولي ام زانن هجماري كمزن جي مالبات چتين داعش تبتيجي جنين داعشي دما بوري در تبتيجي دو ريشي ديوارين قامبا هولي كربون هولدانيوان يربيتشي بولي هلبت اب هولدانيوان تبتيجي ايرو هولدانا چتين داعش يربيج حبس الصناعة به دستوردان حزب سوریه دموکراتیک و بر تدبیر ما اولهیه به حزب هم حزب ما حزب سوریه دموکراتیک و میشه حزب اولکاری هم دارین اولدانا چتاین داعش تک چو نها دوی حریم دهلبت هولدانا داعش بردوام دکه چتاین و دنابا تفجر دم تبت اجدهنک مهجع ده لهلبت حزب ما و حزب اولکاری هم دارین شیاره همو هولدان داعش و تک بچ هرم حمید نوا تبلیغ دایه دنوا شر و پپچونا دایه پیوسته هلبت امجی هزن لشکری و جوات آمه به هبره انوان دستکفتی خواب پاریزن و هرم خواه نکن پاریه که حسان دده داگرکری و چتاین ویده Hevseruka Dem Partiye Tulay Hatimoğulları le Ankara'ya balçan liser erişin le ser Rojava got Carekeden Rojava tê bombardıman kirin o sivil têne kuştin kecedeki Avrupa'ya jî Bank li Kurdistaniyên li dervê welat û dostên wan kir ku tavilê dakevin qadan. Sınıfsal karakterini anlatmaya çalıştık. Hevseroka giştiya Partiya Demokrasi ve Keviya Gelan Dem Parti Tulay Hatimoğulları di civîna koma Partiya Xwe Meclisa Tirkiye'de mejarên Rojava'da nirxand. Ve yoksul ailelerin çocuklarının askerlik yaptığını ve ölüm haberlerini... Tulay Hatimoğulları işaret bi êrişên qirker yên ser Rojava têne kirin kir û ev tiştanî ziman. Carekedin dest bi bombekirina Rojava kirin. Sivîl têne kuştin. Santralên elektrîkê, depoyên zat û nexweşxane qadên jiyanê yên sivîlan têne bombekirin. Weke Dem Partî em dibêjin, evriya ku hûn tê de dimeşin rênîne. Açıklandıktan 10 gün sonra değerli arkadaşlar, Tulay Hatimoğulları balkişan ser rola Rêber Ocalan ya ji bo çareseriyê û got, Birêz Ocalan dema ku her tim axivî ev yek anî bû ziman. Firsendê bidin min, em ê karibin di nava hefteyekê de dawîl pêvajoya şer bînin û ser aştiyê biaxivin. Derfetên vê yekê dikarin bêne afirandin. Devleta Tirk ew sıcaktır. Bir rojava, erişe rojava tekeli Mekke. Kongreya Civakên Demokratîk ên Kurdistanî li Ewropayê jî li dijî êrişên qirkirên dewleta Tirk ên ser Bakur Ratê Sûriyê daxuyanî da. Kecedeke Ewropa diyar kir, dewleta Tirk a ku li Herêma Kurdistanê şer ferz dike, bi komkujiyan dixwaze qirkirinê pêk bîne, ji xwînê têr nabe, got hemî destketên gelê Kurd dike armanca êrişan. Kecedeke Ewropa Bank Kurdistanî li Ewropayê, Avustralya û Kanadayê kir ku ji bo hembêzkirina Rojavaya ku fikrên azadiya rêber a polê hatine çandin, bibin xwedî helwest û dakevin qadan. Ev êrişin li ser herêmê li dervê welat jaliyê Kurdistaniyan ve rastî bertekên bi çi awaytên û her wiha li dervê welat piştî daxuyanaya kecedeke Ewropaya divê Kurdistanê û dostên xwe dakevin qadan wê bi çi awayî were meşandin jî ji bo vê yekê mêvanekî me hêja heye Zübeyda Zümrüt hevseroka Konmedê li Parîsê bi me re amade ye birêz Zümrüt dema xweş be. Em xweş ê berbaş.
برای زمینت سمت خوازم وی که جواب پرس بگم نه پنج روشن پیرک دن یا ایرشین قرکری یا داگرکری دولت ترکیه هوف لسر باکور و روشتات سوریه لسر روشاوی کردستان هیا نه اف ایرشین کو اف پنج روشن پیکتیم بطایبت جالی هم خلق کردی لدروی ولاد و چهاتی دیتن و همچی جالی قادا ولاتین روشاوی و چهاتی دیتن ام دست بکیوی که جوا هم ببن elbette yani devlet Türk demek ki dem derece şerriyle hemberin gelin Kürt çıkastıçe dijvar dike yani coğrafers dike liservi esasıcı yani devlet Türkiye bebejinle avaşin metinada çavan de hazimet edma de benevi şerri yani de masa irud xaze ki de rojava da aslında لسر كبا جف هردم للرجوة دخو يعني تزننا جبوني كي دستكفتين جلين كرد الرجوة دا تنبكة تشتين دايشة خاص سر نكت أنا تشتين دايشة نيفجو إيش AKP MHP faşizm dixwaze ev tiştê nîvco bûyî serkeve aslında AKP MHP bloka faşizmi li hemberên vî şerêhanê em bibêjin ki tek ve çû binîvama digot ki em ê têkevin zapê avaşîn metîna yani tevgera azad tune bikin û em ê diwir da tunebûna xwe çünkü tunebûye aslında AKP MHP devleta Türkiye ana tunebûye tunebûna xwe li ser hebûna gelên Kurd dixwaze nû da xwe têke jiyanê yani nû da xwe nû bike yani li ser vî esasê aslında şerekî dijwar li hemberê gelên Kurd dest pê kir ama ser neket di binî dama yani di şerê dawî da hat dîtinê di avaşîn da di zapê da di metîna da hat dîtinê aslında peyamekî ewa hat dayînê yani wîn çawa hatine bi wê gorê jî vegerin herin ciyê xwe yani wînê di vî şereyanî da sernekevin hani peyvekî di nava civakê da heye dibêje swar hat peya çû ev mesela devleta Türkiye swar çû ji binekî gelên Kurd hedefak danîn pêşiya xwe gotin ki em ê PKK tune bikin aslında peya ji bîle nikarbû vegere nava welatê xwe ama diwir da di binê vî şerêhanî de ma dixwaze ki ev întikam ji Rojavayê bistîne yani herîşên Rojavayê tezeninin demdirêjekî ew destkeftên gelên Kurd paradigma rêber apo fikr û ramanên apo ji bo înşakirina xwe gelên Rojava gelên Bakurê Sûrî bi tevayî çawa paradigmayekî nû diwir da paradigma rêber apo dest pê kiriye ji bo jiyanekî nû li wê derê ava dikin ama devleta Türk dixwaze ki ew jiyana nû tune bike destkeftên Kurda tune bike li wê derê da li ser vî esasê aslında Rojava ji bo cihanê tiştekî modelekî nû ye modelekî wek mînake sadece ev mesele xwedî derketina Rojavayê li ser Kurda tenê ferz nine yani wek KCDK rêveberiya KCDK jî civakên Ewropayê jî me îro daxuyanî da û her dem jî em tînin ziman ji bo me xeta sora parastina Rojava destkeftên Rojava parastina wî li ser Kurda tenê ferz nine elbette ki Haval Sumrut ez dixwazim vêkin ha ji te pirs bikim her têkildarî heman mijar ku te jî qal dikir têkildarî parastina destkeftiyên hem ên li Rojavayê Kurdistan Bakur Rojhilatê Sûrî û her wiha bi awayekê giştî destkeftiyên gelê Kurd yên ku niha hatine bi dest xistin hem em jîn li Rojavayê Kurdistanê û li başûrê Kurdistanê jî ji ber ku diyara rojane êrişên dewleta Tirkiye qirker li ser pêktin rojane yên Îranê li ser pêktin yani destkeftiyên ku Kurdan di vê pêvajoyê de bi dest xistine jî di her kêliyê de bi êrişên dagirkeran re rûbirû tên guan bijîn êrişên dagirkeran li ser pêktin ji ber ku di nûçeyên dirêzî de ji her têkildarî rewşa li Hewlêrê ji heye yan ji bo Îranê êrişî Hewlêrê dike yan ji alîgerên Îranê yên de Iraqê êrişî hêzin Amerîka dikin welhasil tiştek ku ez dixwazim bêjim aloziyeke zêde li herêmên ku destkeftiyên Kurdan hatine bi destxistin heye. Di rewşeke bi vê awayî de bi taybetî Kurdên li dervê welat ji bo hîn zêdetir piştevaniyeke xurt ji van destkeftiyên gelê Kurd yên li ser xaka Kurdistanê hatine bi destxistin de biparêzin tiştek ku tê xwastin bikin çi ye?
elbette giringe yani Kurdin de dervay emvejinki velat da Avrupa'yı da yani rolavan giringe ev biryarın şerrin rojilata navin kesin biryar dane aslında sazi u dezgehin Avrupa'yı hezene tevcid navabi inşadaya ürü deskeftin gelin Kurd be tavayı dibine hateri danın işte emvejinki başurin Kurdistan'ı devleta Irak'ı İran'ı emvejin herişin başurin Kurdistan'ı dikin ev jî bi vîya girêdayê eger di Avrupayê da gelên Kurdên di dervayê welata da rola xwe di vir da bi sereke bilêzinse peyamên di vir da derkevin girîngin çünkü hêzên netew dewletên netew di nava van biryara danin yani li hemberê gelên Kurd destkeftên gelên Kurd ji binekî tune bikin ji binekî statûya gelên Kurd nas nekin şerên îro di rojhilata navîn da roj bi roj çıkastiçe dijwar dibe şerrin qewmandina rojhilata navîn da divir da rola gelên Kurd em çünkü çareserkirina psikirêka Kurd statûya gelên Kurd û naskirin statûya rojava û naskirin giring e ama ev ya ji winekî gelên Kurd destkeftên xwe biparêzin divir da hem ji bo em bibêjin ki peyamên tên dayînên ji bo gelên Kurdên dervayên welat li Avrupayê da rola xwe bilêzin bangawaziyên xwe li van sazî û dezgeha bikin ki ji binê vî şerrêhanî bi dawî bimîne ji binekî Kurd destkeftên Kurda bên parastinê di ser vî esasên şerrên bê mirovayî şerrên sûcên şerrên tê kirin li hemberên vîya sazî û dezgehên Avrupayên pertekê xwe nîşan bidin rola Kurda divir da giring e li ser wî jî îro wek kejedekê bangawaziya me ev bû ji binê gelên me yên diasporayê gelên me yên Avrupayê derkevin kolana o mesajên giring divir da bidin sazî devletên Avrupayên devletên hêzên navnetew devletên navbixwe peyama bidin ki ji binê ev devleta Tirkiyeyên şerrên li hemberên rojava em bêjin di başûrên Kurdistanên êrişên îro di roja tên kirinê li hemberên vîya jî Kurd gerekî di kolana da bi tekoşîna xwe bi berxwedana xwe li hemberê vîya bisekinin o bangazî û mesajê xwe jî bidin devletên Avrupayê yani. Her niha di heman çarçoveyê wekî we janî ziman keçedeke Avrupayê daxuyaniyek nivîsî parvekir û di daxuyaniya xwe de jî dikarim wisa bêjim dibêje bi awekê bilez divê Kurdistanê û dostên xwe yên li Avrupayê dakevin qadan. Niha lê di daxuyaniya ku min xwend e têkildarê dem cih nehatiye destnîşankirin. Gelo yani cihek hatiye destnîşankirin yan jî demek wê ji bo daketina li qadan ji bo Kurdistanê û dostê wan lê kom bibin. Heye yan jî em bêjin bi awekê giştî hema li herîmên ku lê hene dakevin qadan e. Yani ciu var pir evkne yani heremên gelê me welat Parêz dostên Kurda da Avrupa'da gelên dostên Kurda jî yani divir da ji binê henin yani gelek jî berfirenin gelek jî zêdenin û hele piskirêk eger mesele rojava ise dostên rojavayê jî daha gelek zêdenin bangawaziya me li ser esasên cî noxtayê herem bi xwe diyar bike em bêjin Kurdên li kî derê welat Parêzên li kî derê dijîn li wê derê li hemberên herîşên rojavayê derkevin kolana ji winekî rojavayê biparêzin yani di serî de min anî ziman bangawazî tenê li gelê Kurd tenê nine li dostên Kurda jî em bibêjin ki rojava êdî ev mesele Kurd parastina wê tenê nekin Kurdistanî tenê nak civak bi giştî gelan bi giştî li hemberên wî şerrên wê tinekirina li hemberên rojava devleta Tirkiye dixwaze qetîamên nû pêk bînin li hemberê vîya jî Kurdên li diasporayê dostê xwe jî bi tewayî derkevin kolana ne bi saetekî tenê ne bi rojekî tenê heta ev êriş bi dawî nebin jî her roj gelê me gerekî înisiyatîfa xwe bi kar bîne ciyek te de jiyan dike ciyek te de jî li wê derê derkevin hem peyamê xwe di Avrupayê da hem jî xwedî derketina wî giring dibînin em. Bele Zibeyda Zumrut hevsereka kon me dê ji Parîsê bo mêvanê nûçeyên me yên dawiya rojê ji bo bejdarbûna em dibêjin gelek spas û ji bo xebatin we jî serkeftinê dixwazin. Ez jî spas dikim dem baş.
بری بینرین هیجان بنوچین خوین درزید دوام بکن گریلین آزادیه ین کردستان د 22 کانون 2023 ده لخاکور که اپراسیون که شورشگری یا شهید آمد روبار لدار خسته بو دوی اپراسیون ده 27 لشکرین ترکیه داگرکر هاتبون جزاکرین گلک چک و جبرخانه هاتبون دست سرکرین ین مایجی جالیه گریلان و هاتبون بیکرکرین هاتبون پوچ کرین و جاری گریلا تیویجی دیمنی و چالاکی و چکین هاتنم دست سرکرین جی برای گشتیره پاروکر. ام جواکی گیلان هزن هپگی و یه جستاره دا آلانا خاکور که دا مجی دست به حمله کر وقت زانین بستودی قانونی سرناو فرماندار می مازن فرماندار می نمر شهید احمد روبار ما دست به حمله خو کر به سرناو هوال احمد دست به کرنا بی حمله ما سرچندنا دجمن به اراده کی پرمازن به اصرار کی پرمازن چیبو کی گریلان هپگی و یه دستاری تبلیغونه ما بی حمله دا د آلانا خاکور که دا تایبت جی که هر دجمن دا گرد کریه و دخوازه دا گر بکر ببی تبلیغونه بی حمله دا مجاره که دیج دیسا دجمن را دا اثبات کرن که راحتی دبی دجمن دا بی آخه دا نینه يعني بيشنتيش بوي ماجي بو جسارتك ويعني و هرسو كينا ملامبري دجمن دا زيتر بو او ساكركو يعني ام بكاربين دا زيتر بيش دا بچين ويعني ام يعني حدا ويجي لسر شوبا وان هوالا دم يعني ام بمشين وطولا وان راكين دما كتنا تابدا اول كتنا تابدا ما جو ذاتن عسكر ني حاول نيفي تابچون بشتي عسكر بردان ذاتن يكو مابون پش كفرا و پش بو مغزيه دا قیراویرا آبو پسیکولوژی آخر آبو بون همه گازیت قمتانی خود گره حوال دچون سرواجی هی قیراویر یعنی ساغلام جی ندکارین سلاح بیلا کار بینه اشتر ساده همه قیراویرا آبو حوال زاتن دچون سروا اوجی جزا کرن یعنی همیجی کشتن گشتی دچالاکی ده یکو حوالا ند کریا 27 عسکر هاتن کشتن چکی عسکرانه یه مپتانه ملی پیاده تفینه یه ترکاب خانه عسکری و خانه ده چکن یه مپتان اوجی بکسیه گواه اوجی زنجیره کو سر بکسیه نه اولا جی دوربینه وانه یه سر چکانه امجی جارجو روانه بگشتی یه حوالا دست سر کرین شویدن سوپای پازداران ایرانی به موشکان ایریش باجار حولیری باشوری کردستان کرن ده ایریش ده کارسازین بناوی پیشرو دیزایی هر وها کرم میخائیل و دو کسین دن هاتن کشتن ده داخلانیا ایرانی ده هات گوتن ایریش لدجی ناونده کسی خوران و جبو پاراسن اولهیا ولات خواه پیک آنینه عراق ریوبری هریما باشوری کردستان دولتین یک بون امریکا و فرانسای ایریش شرمزار کرن شویدن لدجی باجار هولیری باشور کردستان موشکان ایریشک بیکار لگوری نوچه روز نوسه ایریش لدجی نابچین پرزین بنسلاوا و بالافرگاه نامنتوی بیکاتنه هات راگهادن ده انجام ایریشه ده کارسازکی مالباتا بارزانی بناو پیشرو دیزایی کارساز عراقی بناو کره میخائیل و دو کسی دن هاتنه کشتن و 6 کس جی بریندار بونه هر واحت گوتن جبر ایریشه دری و پنجره این آواهی اندر دوری جی شکستنه سوپای پاسدارین ایرانی بداخوانی که برپسیارا ایریشه گرته سرخوه لگوری آژانسا نوچانیا ایران ایرنای سوپاین پاسدارین ایرانی بیلیارگاه سیخوران یال باشور کردستان بو مباران کرن دولت عراق دیدگاه خودون رو اعلام کرد. وزارت کارین دربیا ایرانی درباره ایریشی داخوانی دا دیار کرد کوان جبو پاراسنا اولهیا ولات خو اف ایریش بیکانیه
لگوری آژانسا نوچیان جهان عرب سوپای پاسداران اوده که اپراسیون گریدای رخصنا استخبارات یا اسرائیل موساد هدف گرتیه. آژانسا نوچیان آ تصمیم جی اداده که سوپای پاسداران اویرش وک برسداینا ایرشین داویین اسرائیل پیکانیه. لالیدن لدجی ایرشین ایرانیین سر حولیری برتکین تند هات نشاندان. من اجل توحید جهود المعارضه. سرکومار عراقی لطیف رشید درباره ایرشی داخویانیه که نویسکی دا او ایرش شرمزار کر. رشید ایرش وک بن پیکنا سروری عراقی بناف کر و دیار کر ایرشیم دوی رنگی دبن سردما خرابون اولهی و آرامیال ولات. ما بعد سقوط الدكتاتوريه. لطیف رشید دبیجه پیوست پرسکرک نبلشکری لب دانستاندن بین چاره سرکرین. ریوبریا باشوری کردستان جیب داخویانه که ایرش شرمزار کرد. داخویانی ده حتی گوتن هجتین سپاین پاسدارانین ایرانی بیبنگه هن و حکومت عراق جهات خواستن که جبو اشکره کرنا راستی دست بلی کلینه بکه. وزارت کارین دربی امریکا جی ایرش سپاین پاسداران ایرانی یال دجی حولیری شرمزار کرد. داخویانی ده حتی دیار کردن امریکا دجی ایرشین آرمانجا تکبرنا آرامیا عراقینه. La France est donc solidaire du peuple israélien face au terrorisme. وزارت کارین دربی فرانسا جی ایرش شرمزار کرد. داخویانی ده حتی گوتن او ایرش بن پیکنا سروری عراقیه و حت خواستن ایرش بین راوستاندن. میسیون آلیکاریا نتوین یکوی عراقی جی ایرش شرمزار کرد. داخویانی ده حتی دیار کردن ایرش بن پیکرنا یک پارتی خاک عراقیه. امش باشوری کردستانی برای خوب دن باکوری کردستانی چالگرن نوبتا عدالت در راکرنا تجرید لسر بر آب و بداوی کرنا شرد به اصرارن او لگلگ باجرین باکوری کردستانی او ترکیه در نوبتا عدالت دنه دبیجن حتی ریبری وان آزاد نبه آشتی و آرامیجی بکنایه. خزمین گردیان چالاکیان نوبتا عدالت یاد چارچوبه پینگا و عبدالله اوجلان را آزادی ji pirsgirêka Kurd re çareserî dewam dikin. Nobeta li navçeya Sancaktepeya li Stenbolê bi serdana rêxistin û welatiyan dewam kir. Di çalakiyê de bang li her kesî hat kirin ku bi bin dengê girtiyan û ji pêvajoyê re aşîtiyê bêbînin. Nobet bi gerandina govend û gotina stranan bi coş bû. Gelek kes hatin çalakiya nobetê ya li Amedê çalakger û kesên serdana nobetê kirin gotin em aşîtiyê dixwazin divê Birêz Abdullah Öcalan azad bibe hemû girtî bên berdan. Bajarî Wanê jî ev 43 roj ji nobetê dikirin. Çalakî bi duruşmeya bijî serokapû û bi stranan dewam kir. Li Adanayê jî nobet bi serdana rêxistina Partiya Wekevî û Demokrasiya Gelan Anavçeya Seyhanê dewam kir. Li çalakiyê de hate diyarkirin ku heta rêbera po azad nebe, lê kawûs û şer hebe. Li Mêrsînê jî ev demeke dirêje nobet didome. Dayîkên aşîtiyê û gel jî bo piştevaniyê serdana çalakiyê kirin. Çalakgeran daxwazên xwe anîn ziman û gotin. Evan nu em dixwazin vê tecrîta hineka ser serokê me rabe, sergirtiyê zîndanan rabe. Heta ku ev tecrît dewam bike em ê rûnê. Bajarê Amedê jî bi pêşengiya dayîkan di nobetê de ye. Dayîkên ku di nobeta edaletê de ne, pergala tecrîdê ya li Îmraliyê şermezar kirin û xwestin ku tecrîd tavlêbêra kirin. Banga melhemî insana heye. Ji 7 salî heta 7 salî. Bira werin, bira em li dora bê tecrîdê xelek bibin, em bê tecrîdê bişkînin. Rejima faşîstiya dewleta Tirkiye êrişên xwe yên qirkirinê yên li dijî gelê Kurd bê navber didomîne polîsên dewleta Tirkiya faşîst îro li gelek bajarên Tirkiye û Bakurê Kurdistanê bi ser malan de girtin hata ragandin dayîkên aştiyê û çalakkevanên nobetê yên edaletê jê di nav de 165 kes hatine bincavkirin. Dewleta Tirka dagirker li dijî gelê Kurd û hêzên demokrasiyê êrişên qirkirinê yên piralî roj bi roj zêde dikin. Îro di saetên serê sibê de polîsên dewleta Tirk li bajarên Tirkiye û Bakurê Kurdistanê bi ser gelek mala de girtin. Li gorî nûçeya Ajansa Mezopotamya êrişên qirkirinê li 28 bajaran pêk hatine. Hate ragihandin di encama êrişan de dayîkên aştiyê çalakvanên nobeta edaletê endamên Dem Partiyê, endamên komeleyên jinan jî di nav de bi giştî 165 kes hatin binçavkirin.
هات دیارکردن کسین ku hatine binçavkirin birine müdüriyeta polîsan yên li wan bajaran. Wezîrê Karê Hundir ê Dewleta Tirk alî Yerlîkaya Têkildarî operasyonên qirkirinê daxuyanî da û ragihand ku li 28 bajaran bi ser mala de hatiye girtin û 165 kes hatine binçavkirin. 13 mehê jî bi îdaya xebatên rêxistinê û astênkirina çavkaniyên finansê, polîsên Dewleta Tirk li 32 bajaran bi ser gelek mala de girtin, di encama serdegirtinan de 113 kes hatin binçavkirin. Heman rojê serokê rejîma faşîst Erdogan kabîneya xwe ya şer kom kir û carek din biryara êrişên nû ên qirkirinê yên li dijî Bakur, Başûr Rojavayê Kurdistanê hate girtin. بله بینرین هجم لبردگیجین داوی بولتنا خویا داوی روزه او دبیجین حتی صبح جاری کردن وریم پیچیا و بمینن دنوا خیر و خوشیه ده هر شاد بختار بن.